شداد گزرے، شداد، جئیں اپݨی جنت بݨائی ہئی۔ ایندی کوئی ڈیٹیل ایسی ہے، ایندی کوئی ہسٹری ایسی ہے۔ اللہ تعالیٰ نے طوفان بھیجا ہئی، طوفان ہئی، آسمان توں بارش وسدی پئی ہے، ہوا بڑی تیز چلدی پئی ہے، کشتی چلدی پئی ہے۔ اللہ تعالیٰ نے اوں کشتی کوں تباہ کر چھوڑیا۔ ہک پھٹا ہا، ہک پھٹے دے اتے ہک ٻچہ ہا، ہک عورت ہئی۔ رب تعالیٰ نے فرشتیاں کوں فرمائے، عزرائیل کوں حکم تھئے، عزرائیل، ایں پھٹے دے اتے ہک ماں ہے، ٻیا بیٹا ہے، ونڄ کے ایندی ماں دی روح قبض کر گھنو۔ فرشتہ عزرائیل آہدے، میکوں اتھے تعجب ہے۔ میں اللہ دی بارگاہ چ عرض کیتے، مالک، چلو بیٹے دی روح قبض کرا، عورت دی روح قبض کرویندا پئیں، ماں دی۔ مالک، او ٻچہ سنسان جگہ ہے، ول پاݨی ہے، ہر پاسوں پاݨی ہی پاݨی ہے، او کیݙے ویسی؟ آواز قدرت ہے یہ، رب فرمیندے، عزرائیل، جیڑھا کجھ میں ڄاݨدا، توں نہیں ڄاݨدا۔ اللہ فرمیندے، جیڑھا کجھ میں ڄاݨدا، توں نہیں وی ڄاݨدا۔ عزرائیل علیہ السلام آہدے، میں حکم منے رب دا، میں عورت دی روح قبض کر گھدی۔ عورت دی روح قبض ہو ڳئی۔ عرصے دراز دے بعد شداد نے اپݨی جنت بݨائی ہئی۔ اللہ نے اتنا مال ݙتا، اتنا جائیداد ݙتی، کئی عرصے تک انہیں اپݨا محل تیار کیتا، جنت نما، اوکوں جنت بݨائی کھڑا ہئی۔ اتنا پیسہ خرچ کیتوس، جݙݨ مکمل تھی ڳیا، کاریگراں نے آ کے آکھیا، شداد، آ ہݨ جیڑھا پیسہ خرچ کیتی، آ ݙیکھ۔ جیڑھے ویلے گھوڑے تے چڑھ کے سوار تھی کے آئے نا، تے اندر نہ ٻیٹھا ہا۔ روایت چ آندے کہ ہک پیر اندروں ہا، ہک ٻاہر ہا۔ عزرائیل اتھے آ ڳئے، گھوڑے دی لغام پکڑ کے ݙس، اڳاں نہ ونڄ سڳدا توں۔ انہیں آکھیا، میکوں جنت تے ݙیکھݨ ݙے، جیڑھی بݨائی ہے میں۔ تے عزرائیل آہدے، میکوں اتھاں وی تعجب ہے۔ میں اللہ دی بارگاہ چ عرض کیتے، مالک، اتنا پیسہ خرچ کر ݙتے سی، کوں ݙیکھݨ ݙے، ایندی خواہش جو ہے۔ اللہ فرمائے، عزرائیل، ایکوں ڄاݨدا ہیں کون ہے؟ یا اللہ، میں نہیں ڄاݨدا اے کون ہے۔ اللہ فرمیندے، جیکوں پھٹے تے کلہا چھوڑ آیا ہاویں، ماں دی روح قبض کر چھوڑیا ہاوی، پھٹے دے اتے کلہا چھوڑ آیا ہاویں، اے اوہو شداد وی، میں ایکوں پھٹے تے چا تے پالے می، میں ایکوں اتنا مال ݙتے، اتنا جائیداد ݙتی ہے، جائیداد ایکوں ݙتم، مال ݙتم، ول میرے خلاف تھی ڳئے۔ اے میرے خلاف تھی ڳئے، انہیں خدائی دعویٰ کر چھوڑے۔ اللہ اکبر کبیرا۔ اللہ فرمیندے، میری شان ہے، ان اللہ علی کل شیء قدیر، تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر۔ رب فرمیندے، میں ہی ملکاں دا مالک ہاں، میں ہی علی کل شیء قدیر ہاں۔ رب فرمائے، ایکوں ݙیکھݨ کونا ݙیساں، نہ ݙیکھݨ ݙیساں ایکوں۔ ہݨ ݙسو، اتنا مال ݙے سڳدا ہے او، او گھن نہیں سڳدا۔ اللہ اکبر کبیرا۔ یار، تیکوں اللہ نے مال ݙتے نا، میری بات یاد رکھ، مال تیرے کول امانت ہے، مال تیرے کول امانت ہے، کسے ویلے وی ختم تھی سڳدے۔ ایندا کوئی ٹائم کائنی، کوئی ٹیبل کائنی، کوئی ٹائم ٹیبل نہیں وی کیڑھے ویلے ختم تھی سڳدے۔ لیکن یاد رکھ، ایکوں خرچ سوچ سمجھ تے کریں۔ میری بات یاد کر، ایکوں خرچ سوچ سمجھ تے کریں، وگرنہ حساب بڑا اڳوں اوکھا ہے۔